السلام علیکم مارکا، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ تازے ہو؟ یکا میں ٻہہ کریں اتھائیں آہدا ہمی ہنبھا تے ملسوں۔ ہیں سئیں؟ ہنبھا تے آ ڳیوں سئیں۔ اتے میں کہ وساخ تے کٹھے تھیسوں، لیکن کٹھا ہک ہی جا تے نہیں تھیوݨا، انج انج رہ ونڄݨے، جتھاں رہ ونڄݨے۔ پہلے تے کہ ٻاہروں نکلݨا نہیں، ٹھیک ہے؟ اگر مجبوری دے طور تے نکلݨا پئے ونڄے، نکلݨا پئے ونڄے، پچھے انج انج رہ ونڄݨے، جٹ نہیں بݨاوݨے، کٹھا نہیں تھیوݨا کتھائیں۔ ٹھیک ہے مارکا؟ ہاں، بے شک وساخ تے، تے ہنبھا تے، تے بھاویں جتھاں۔ لیکن اڄ میں ہی کرونا واسطے ٻاہروں نکتا وداں۔ ولا ݙوجھی ڳالھ ہے کہ ڈاکٹری دا چونکہ شعبہ ہے، ساکوں پتہ ہے کہ کیویں پریونشن کرݨی ہے، کیویں احتیاط کرݨی ہے، کیویں نہیں کرݨی۔ ٹھیک ہے، مارکا پریشان تھیندے پئن ݙینہہ کوں، ڈاکٹر صاحبہ توں آپ تے ٻاہروں نکتا ودیں، ساکوں آہدیں گھریں پئے رہو۔ لیکن او ڳالھ ٻاہروں نہ نکلݨ والی، او ٹھیک ہے۔ سمجھ آندی پئی ہے نا سئیں؟ ٻاہروں نہیں نکلݨا۔ ولا اے وی ݙسیا ہمی تہاکوں جو بھئی شہریں دے وچ زیادہ گیدرنگ ہوندی ہے، اتھاں پریشانی ہے۔ البتہ دیہاتیں دے وچ کجھ آسانی نظردی ہے جو اتھاں شاید بچ بچا تھی ونڄے۔ لیکن ہݨ جیڑھے مارکا موٹر سائیکل تے چڑھ تے شہر ویندن، شہر کولوں ولا دیہات وچ ول آندن، وت او ہک ٻئے کوں ملدن، اتھاں خطرناک ہی معاملہ، او بالکل خطرناک ہے۔ اگر اساں کوں کتھے ونڄݨا ہی پئے ڳئے تے اتھاں ہی فاصلہ رکھݨے۔ ایویں میں جیویں ݙسیا ہمی تہاکوں، ایویں آکھو پرلا جیڑھا اندھا پئے نا، ایویں خود کش جیکٹ پاتی ودے، ٹھا چا کریسی۔ ٹھیک ہے، اے ڳالھیں ذہن وچ رکھݨین تے ولا بچ بچاؤ تھیندے، اوندی ہک وجہ ہے۔ اے دھاڑ دھاڑ ساری حکومت کریندی پئی ہے، ڈاکٹر آہدے ٻیٹھن، پوری دنیا اے ساری پاڳل کائنی تھئی کھڑی۔ مسیتاں بند کر چھوڑے نے، جمعے روک ݙتے نے، آخر کوئی وجہ ہے، سارے عقلوں پیدل تے کائنی۔ ٹھیک ہے، اوہی مسلمان ہن، اے تے کائنی جو بھئی اصلوں سارے اللہ معافی ݙیوے کہ خدا دے منکر تھئے کھڑن، اے ڳالھ کائنی۔ میں اے وی تہاکوں ݙسایا ہمی، اساں عبادتاں ہی کرݨین، اساں مسلمانیں کوں تے وݙی اللہ سئیں نعمت ݙتی ہے کہ اگر ٻاہروں نناواں وسدا کھڑے گھر چا پڑھو، ٻاہروں دھو اندھاڑی ہے تے تساں جتھاں کھڑو تھی تے چا پڑھو، اگر لتاں ٻانہاں ترٹیاں پئن کوئی شے کھٹڑے تے پئے ہو تے نماز چا پڑھو۔ اساں کوں اللہ سئیں تے آسانی ݙتی ہے، اساں کوئی گھنٹے کھڑکاوݨ تے نہیں ونڄݨا یا کتھائیں رام رامی نہیں کرݨی، جیڑھے کریندے پئن اوہی گھر وچ کریندے پئن۔ ٹھیک ہے مارکا، احتیاط لازمی ہے، اینکوں ٻٹ نہیں سمجھݨا اور ایندے تے زبردست خیال رکھݨے۔ اتے اے بڑا ضروری ہے، اوندی وجہ میں ݙسینا تہاکوں۔ وجہ دا اے ہے جو پہلے ہا بھئی ہک کیس سامݨے آئے، پچھے تھئے 10 کیس آ ڳئن سئیں، ولا تھئے سئیں 100 تھی ڳئن، ولا سئیں 1000 تھئن۔ اے ذہن وچ رکھ گھنائے، جیڑھلے اے کیس ہزاریں وچ تھیندن، پچھے ہزاریں وچ ملٹی پلائی تھیندن، تقسیم تھیندن دے۔ جو بھئی ہݨ اگر 2000 تھی ڳئے، اے 8000 تھیسی، 8 تھی ڳئے، اے اڳوں تے ڄلسی، 50 تک ویسی۔ ادا اے ایں شے کوں روکݨے، نہ تے ایں روکݨ دے سوا ٻیا کوئی چارہ کائنی۔ ٹھیک ہے، باقی ہنبھا تے آ ڳیوں، ٻٹ کڑاک لئی سے، پہلی ڳالھ کرونا ہے۔ لیکن میکوں حیرانی او تھیندی ہے جو بھئی میں ویسے ݙیہدا ہاں سارے وستی دیہات دے وچ لوگ احتیاط کریندا کائنی پیا۔ اللہ معافی ݙیوے، میں دیہات آلیاں کوں وی آہداں، جیویں آہدن سئیں موت تے ہک ڄہاڑے آوݨی ہے، میں اڳے ہی ݙسیا ہمی جو بھئی کہیں کلہا مرݨے تے کوئی ݙر نہیں، ہک ڄہاڑے آوݨی، آ ونڄے اوندے اتے، کوئی نہیں۔ اگر اوکوں ڈھیر شوق ہے، اندھے کھوہ ٹپا مار ݙیوے، کلہا مرسی نا سئیں۔ لیکن جیڑھا اے کرونا نال مردے، او پورے خاندان کوں مریندے، او ٻالیں کوں مریندے، رشتہ داریں کوں مریندے، ہر کہیں کوں مریندے۔ ہݨ میں ہک سڄݨ نال ٻیٹھا ہمی، او آہدا ٻیٹھا بھئی کوئی کہیں دا کائنی۔ ٹھیک ہے، اوندی ولا مثال ہی سݨائی سی، میں تے ولا سݨویساں۔ ٹھیک تھی ڳیا مارکا۔ ہݨ اڳلی ڳالھ دا اے ہی وے جو تساں ٻنہیں دا خیال کرو، اپݨا خیال کرو۔ کرونا دے وچ اے کم کائنی کہ خیر سئیں موت ہک ڄہاڑے آوݨی ہے، تے موت ہی تے عذاب آلی ہے، اوتری سوکھی تے کائنی۔ نہ جنازہ پڑھ سڳدو صحیح طریقے نال، نہ دفنا سڳیندے۔ مارکا پڄ ویندن، او آہدن ترے ڄݨے کھڑو، انج انج تھی تے کھڑو، ولا گھیل تے ولا سٹیندن، نیڑا کوئی نہیں لڳدا۔ اپݨے نہیں، اے کوئی موت ہے، عذاب ہے۔ میں تہاکوں پہلے وی آکھیا میں ایندی احتیاط کرݨی ہے، لیکن میں ݙیہدا پیاں سارے وستیاں دیہاتیں لوگ احتیاط بالکل کائنی کریندے پئے اور اے خطرہ ہے۔ البتہ بچت ہے، اگر سارے وستی آلے مارکا ٻاہر آلے نال اپݨا تعلقات گھٹ کرن، اے ڳلکڑی شڑکڑی آلا کھاتا نہ پاون، پریں کرے آکھن ادا سلام تھی ڳیا، ماشاءاللہ، وت کوئی بچت آلا کھاتا تھی سڳدے۔ اتے ادروائز اگر اے نہیں پئے کریندے تے پچھیں۔ اچھا، میں ہݨ سوچیندا، میکوں پریشانی تھیندی ہے جو بھلی اے کرونا وݙا مسئلہ ہے یا اے وسیب اچ لیاندا پولیس وݙا مسئلہ ہے۔ تساں یقین ڄاݨو، توڑے جو کرونا پھیلیا کھڑے، جیڑھے ویلے حال حویلے ݙیہدوں، لڳدا ہے کہ کرونا کولوں وݙا مسئلہ پولیس ہے۔ ہک بندے شودے سخی سرور آلا مشہور جیڑھا کیس ہے، انہیں تحریراں پڑھدا میں نہیں سم سڳدا۔ میکوں حیرت ہے کہ پولیس کوں کیویں، مطلب ہے، یا تے انہیں دے ہاں ہن جیڑھے او پتھر تھی چکے ہن، انہیں کوں کہیں دی پرواہ کائنی کہ رات دا کہیں کوں نیندری آندی ہے یا کائنا، کوئی پرواہ کائنی انہیں کوں۔ اے کم غلط ہے۔ حالانکہ میں ٹھیکہ چاتی کھڑا ہمی، اے کرونا کولوں مکوں تے اے پولیس دی تے عوام دی دوستی کریسوں، جتھاں پولیس والے کوں ݙیکھسن ایویں نہال تھی پوسن۔ ہݨ ایویں تے پاڳلیں والی کر نہال ہے، ایویں ٻݙے پئے ہوندن جو بھئی اے نامراد منحوس کیݙوں آ ڳئے۔ پولیس دے بارے اے رائے رکھدن لوک۔ اگر میں آکھاں چا جو بھئی پولیس تے حکومت اپݨا عوام دی اساں صلح کراوݨی ہے، لوک آہدن اے پولیس دی تھی نہیں سڳدی۔ اوندی وجہ اے ہے کہ پولیس دی جیڑھی کرپشن ہے قتلیں دے اتے، مطلب ایمان، میں تہاکوں ݙسایا ہامی جو بھئی اڄ کل جیویں موقع ہے یا ایں کولوں بعد اڳے پچھے موقع ہے، تساں انصاف ݙیسو تے قوماں بچسن، انصاف نہ ݙیسو قوم نہیں بچدی، ولا دشمنی الگ تھیسی۔ اے نہ ہوئے کہ انصاف نہ ݙیو، لوک بدظن تھی ونڄن، پچھے ہی پولیس کوں پکڑی کھڑے ہوون اڳوں۔ وقت آ سڳدے، میں نہیں چاہندا کہ او وقت آوے کہ لوک پولیس دا گریبان پکڑن۔ نہ، قانون نافذ کرݨ والے ادارے ہن، اے ساݙے محافظ بݨن۔ ہݨ او میں جیڑھا سخی سرور والے کیس والا تہاکوں ݙسیندا پیا ہمی، اوندے اتنا میݙے کولوں آیاں پئن، میں خود ڈی پی او صاحب، حالانکہ میں ݙٹھے می، میں جیڑھی گزارش کیتی ہے اتھاں پہنچی ہے، انہیں ایکشن گھدے۔ ٹھیک ہے، او جیڑھے میں تھاݨے دا ݙسیے، جتھاں ݙسیے، او درکدے بھڄدے ہی ودن۔ لیکن ایں کیس کوں میں تے سݨیے ہتھل ساݙے موجودہ ڈی پی او نے اوں ملزم کوں بحال کر چھوڑے نے، جیندے اتے ثابت تھیا کھڑا ہا جو بھئی اے قاتلیں نال رل کریں پیسے گھن تے کیس خراب کریندے۔ اچھا، میں ولا مزید تحقیق کیتی ہے۔ اے بندہ ہے غفار برمانی، اے کم کریندے، تھاݨے ایندے وچ بحال تھی ڳئے، پھل پا تے جناب اتھاں ڳیا ٻیٹھے۔ توں حج کر رہی، کشمیر فتح کر رہی، سہرے پا کر اتھی ٻیٹھی تھیا۔ انہیں کولوں پچھی جنہیں دے بندے قتل تھی ڳئے گھر دے۔ پتہ ہے تیکوں؟ میں ڈی پی او صاحب کوں آکھساں، آئی جی صاحب کوں آکھساں، آر پی او صاحب، تساں توجہ ݙیو ذرا، جو بھئی تساں جو اونکوں چھوڑ چھوڑے وے۔ پہلی تے ڳالھ ہے کہ اوں اڄ تک دیاں جتنا تفتیشاں کیتیاں، میکوں متعلقہ تمام صحافیاں ڈی جی خان دے ݙسا ہے کہ اے جیڑھا برمانی ہے، اے بڑی عجیب ٹیکنیکل بدمعاشی دے تحت قاتلیں کوں چھوڑ ݙیندے، پیسے گھن کریں تے ملزمیں کوں رلیندا ودا ہوندے۔ ولا کیس اینجھا بݨیسی، عدالت جو ویسن، قاتل چھٹے ویسن۔ مسلمان ہوں اساں، کیڑھے نک نال تساں اپݨے گھر ویندو؟ کیڑھے نک نال اپݨی اولاد دا سامݨا کریسو تساں؟ کیا اے جیڑھے پیسے گھن کری قاتلیں کوں چھوڑے وے، تہاݙی اولاد حلالی ہوسی؟ حرام کھندی پئی ہے، اونکوں تساں حلالی نہیں وے آکھ سڳدے۔ اڳوں کیا کرݨے، تھیوݨا کیا ہے؟ میکوں ڈی جی خان دے صحافی نے ݙسایا ہے کہ صورتحال اے ہے ڈاکٹر صاحب کہ غفار برمانی نے جتھاں جتھاں جتنا تفتیشاں کیتن، وزیر اعلیٰ پنجاب کوں آکھو اپݨی انکوائری ٹیم ٻلھاوے، او صرف ہک کم کرے چا، ایں اڄ تک جیڑھی تفتیش کیتی ہے سارے the record منگوا گھنے، ایویں اندھارا سوجھلا واضح تھیا ویسی۔ کیا تھیسی؟ او کیا کریندے؟ اے جیڑھے 161 دے بیان ہوندن، جیڑھا تفتیشی خود لکھدے، ایندی غفار برمانی رشوت گھن کریں اے کم کریندا رہ ڳئے جو بھئی ہک گواہ دا بیان ٻیا، ٻئے گواہ دا بیان ٻیا لکھ ݙتا۔ اڳوں جیلے بیان نہ ملیے، عدالتیں چھوڑ ݙتا، ولا پچھے پولیس آہدی ہے سی، اساں تے ڈھکیا ہاسے، اڳوں عدالتیں چھوڑ ݙتے، تاکہ قوم لعن طعن عدالتیں کوں کرے۔ اے کوئی انصاف ہے؟ ہک ڳالھ۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ ہک تے اے تحقیق کرݨی ہے چا جو بھئی صورتحال کیا ہے۔ اڳلی صورتحال اے ہے کہ اے تساں ٻیا کیا کریندن، برآمدگی جیلے کریسن، برآمدگی دے دوران اے ترٹی پھرٹی تے عام کلاشنکوف لا ݙیسن، تاکہ او جیلے اڳوں فرانزک اچ ونڄے تے او آکھن ایندے تے گولی چلدی کائنی۔ اے ݙوجھی بدمعاشی ہوندی وے۔ تے انہیں تمام بدمعاشیاں کوں سامݨے رکھدے ہوئے جیڑھے مدعی ہن، انہیں کوں ڈی پی او صاحب ݙیکھن، آر پی او صاحب ݙیکھن اور انہیں کوں تشفی ݙیون اور انہیں دے جیڑھے ملزم ہن انہیں کوں پکڑن۔ اے بڑا ضروری ہے۔ اچھا، ٻیا ݙوجھا اے تھانہ کالا، اے پتہ نہیں علاقہ کیوں اے جرائم دا گڑھ تھی ڳئے۔ ایس ایچ او کالا دی سرپرستی دے وچ نان کسٹم پیڈ گاڑیاں دا دھندا تھیندا پئے۔ متعلقہ ہک صحافی ہن اور باوقار صحافی ہن اور او منجھے ہوئے صحافی ہن، سینئر صحافی ہن۔ انہیں اے رپورٹ میݙو بھیجی ہے جو بھئی ایس ایچ او کالا ہے جیڑھا اے سرپرستی کریندے نان کسٹم پیڈ گاڑیاں دی۔ چلو جی، نان کسٹم پیڈ گاڑیاں ہن جیڑھیاں، اوندی سمگلنگ سمجھ آندی ہے۔ جیڑھے اندھے ون پیسے دے وچ او ہر قسم دی حرام خوری کریندن، ولا پولیس کوں رشوت دے مواقع ملدن، it's okay. لیکن اگر کوئی نان کسٹم پیڈ گاڑی اندی پئی ہے، اوندے وچ بندے اندے پئن کوئی غیر ملک وچوں یا گاڑیاں غیر ملک وچوں اندے پئن، انہیں وچ کرونا کائنا اندا پیا ہوسی؟ تے اے صرف اے کرپشن نہیں، بلکہ قوم دے وچ کرونا پھیلݨ دا وی مسئلہ ہے۔ بلکہ میکوں تے اے ݙسایا ڳئے کہ اتھیں شادن لنڈ دے قریب انہیں کوئی ٹھیکے تے پٹرول پمپ گھن گھدن، او جیڑھے سمگلر ہن، اور او اے کم کریندے کھڑن جو بھئی نان کسٹم پیڈ گاڑیاں وی اندیاں پئن، تے ݙوجھا کم اے تھیندا کھڑے کہ اتھاں اے منشیات دی فروخت تھیندی پئی ہے اور ایندی سرپرستی ایس ایچ او کالا کریندا پئے۔ ہݨ گورنمنٹ کوں چاہیدا ہے، پولیس کوں چاہیدا ہے کہ ݙیکھن کہ آیا نان کسٹم پیڈ گاݙیاں اگر اندر اندیاں پئن، اوندے وچ کرونا ہی تھی سڳدے، بیماریاں ہی تھی سڳدین۔ پہلے تے ایہے بیماریاں آپ ہن، ایس ایچ او کالا ہے جیکر اے کم کریندا کھڑے، او بیماری ہے۔ پچھے جیڑھا ایہو اے کیس نا سمگلر ہے، او بیماری ہے۔ بھئی توں کݙوں دا ہیں، کتھوں دا ہیں، توں اتھاں کیوں آیا پئیں؟ کوئی تحقیق، کوئی تفتیش۔ میں جیویں پہلے ݙسایا ہامی کہ پولیس افسران ہن جیڑھے وݙے، انہیں دے اتے رحم کرے چھوٹلا پولیس والا طبقہ کہ ایں وقت جب تک کرونا ہے، اپݨی اے اوٹ پٹانگ لف دور چھوڑ ݙیون، تاکہ یکسو تھی کری کرونا دے اتے فوکس کیتا ونڄے۔ لیکن ایݙو اے کرائم تے رشوت تے کرپشن تے منشیات تے سمگلنگ دیاں گاݙیاں، اے ہی تساں ٹپݨ ݙیسو، کرونا دا ہی مقابلہ کرݨے۔ تہاݙے اپݨے جیڑھے تہاݙے سینئر ہن، پولیس افسران ہن، انہیں دی شرمندگی وی تھیسی، علاقے دی ناکامی وی تھیسی، سارا کجھ تھیسی۔ ہیں واسطے میں پولیس افسران کوں آکھساں کہ او اکھیں کھولن اور ایں صورتحال کوں سامݨے آنن۔ اچھا مارکا، ٻی ڳالھ ہے کہ میں ایں وقت دیہات وچ ٻیٹھا تھیا، ٹھیک ہے نا سئیں؟ اور دیہات دی صورتحال تہاکوں پتہ ہے کہ جیڑھا ساؤتھ پنجاب ہے، جنوبی پنجاب جینکوں آہدن، میݙا سارا سرائیکی وسیب ہے، سب کولوں زیادہ کسان لٹیندے ہر دور دے وچ۔ ہݨ ہی اگر پورا ملک کرونا دی زد وچ ہے، ہر شے بند ہے، انہیں کوں ٹکر کئیں ݙیوݨے؟ انہیں کوں ٹکر سارے کسانیں ݙیوݨے۔ اٹا کئیں فراہم کرݨے؟ ساݙے کسانیں فراہم کرݨے۔ اے کݨک کتھوں ویسی؟ ساݙے کسانیں کولوں ویسی۔ اور چم چھلݨ واسطے تمام محکمے کہیں دو ݙیہدے کھڑن؟ ہنہیں کسانیں دو۔ کوئی خدا دا خوف کرو۔ عمران خان، تساں توجہ ݙیو، اگر تساں چاہندو کہ ملک اچ بحران نہ تھیوے، فوری طور تے ساؤتھ پنجاب ہے، سرائیکی وسیب ہے، انہاں تے نگاہ رکھو۔ اگر عمران خان کوں، چونکہ کݙیں کݙیں ٹی وی ݙیہدے یا اوکوں اگر پنکی پیرنی ݙسے اوندی گھر والی جو بھئی اے وسیب سرائیکی ہے، اتھاں ذرا توجہ ݙے۔ ٹھیک ہے، اگر او نہ ݙیوے تے ساݙے ہینکوں چاہیدا ہے کہ اس نا وزیر اعلیٰ کوں چاہیدا ہے کہ وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار جیکر توجہ نہ ݙیسی تے کون ݙیسی؟ پچھے جیکر تساں توجہ نہیں وے ݙیندے ساݙے علاقے دے کسانیں دو، لوگ مذاقاں بݨیندے، ڳالھیں کریندن۔ ولا لوگوں کوں ساڑا ہی ہے جو بھئی سرائیکی وسیب دا وزیر اعلیٰ کیوں بݨ ڳئے۔ ٹھیک ہے، وت انہاں ڳالھیں بݨیسن، لطیفے بݨیسن۔ ٹھیک ہے، او آہدن اے فارغ، ایکوں ککھ دا پتہ کائنی۔ لیکن میݙا خیال ہے وزیر اعلیٰ پنجاب کوں سارا پتہ ہے کہ میں تہاکوں ݙسینداں کہ سرائیکی وسیب نال مسئلے تھیندے کیا پئن۔ اساں لوگیں دے منہ تے ہتھ ݙیوں جو بھئی ساݙے وزیر اعلیٰ دا ناں نہ گھنو، ساݙا بلوچ بھرا ہے، لوگ لطیفے بݨیندن، لوگ کھلدن۔ اے تے سئیں ایویں ٻوگھے، کجھ شے کائنی، اینکوں تے کہیں قسم دا پتہ کائنی۔ حالانکہ میں اڄ کل ݙٹھے می، ساݙا وزیر اعلیٰ الویندا ہی ٻیٹھا ہوندے۔ ٹھیک ہے، الویندے۔ اچھا، ولا ٻی ڳالھ ہے، ولا لطیفے اتلے پنجاب والے بݨیندن، پتہ نہیں کون بݨیندے۔ او ہنے جیڑھا کرونا آئے، کرونا جو آئے، او پرچی ݙتی نے سی، تساں پریس کانفرنس کرو۔ وزیر اعلیٰ صاحب عثمان بزدار صاحب ہنے پریس کانفرنس کریندا پیا، تے ولا او جیڑھے پرچی آن ݙتی ہے، او کرونا دے دوران جو بھئی لاک ڈاؤن تھیوݨے یا کجھ ہے، اوں تاں لکھ ݙتے پرچی دے اتے جو بھئی میڈیکل سٹور، مطلب ہے، اتوں لکھیا پیا ہا۔ جو بھئی اوں پرچی جیلے پڑھی ہے، اوں آکھے نہیں، اے میڈیکل سٹور کھلے رہسن۔ ہنے اے وزیر اعلیٰ پنجاب نے آکھے میڈیکل سٹور کھلے رہسن، اے تے میکوں سمجھ آندی ہے، اے بکریاں کیوں کھلیاں ودیاں ہوسن؟ انہیں آکھے سی، اے بکریاں نہیں، اے بیکریاں ہن، بیکریاں جتھوں بسکٹ ملدے۔ جو بھئی ہنے وزیر اعلیٰ آکھے بکریاں کھلیاں ودیاں ہوسن۔ مطلب اے جے لطیفے بݨدے ساݙے وزیر اعلیٰ دے اتے۔ اے ہن تے ساݙے دشمن نامراد۔ ہیں واسطے وزیر اعلیٰ صاحب تہاکوں میں گزارش کریساں جو بھئی اے لطیفے بݨاوݨ کولوں رکواؤ۔ ایں وقت ساݙے نال کیا تھیندا پئے سرائیکی وسیب وچ؟ ہک کرونا دی زد ہے، ولا ہݨ کݨک جو کپی، اڳلی ڳالھ کیا تھیسی؟ ہݨ تہاݙے محکمہ زراعت ہے جیڑھا ریگولیٹری باڈی ہے، ٹھیک ہے، محکمہ زراعت نے ہر شے کوں ݙیکھݨے۔ ہݨ تھیندا کیا پئے؟ او تہاکوں میں ݙسینداں، ہݨ ساݙے وسیب دے کسانیں نال تھیندا کیا پئے۔ اڄ کل ہݨ گندم دی کٹائی تھیوݨ والی ہے، ٹھیک ہے نا سئیں؟ پہلی تے ڳالھ ہے، ساکوں خطرہ ہے کہ کسانیں کوں ریٹ نہ ملسی گندم دا، جیویں عموماً ملدا رہندے۔ اے وی شودیں دا ݙکھ ہنیں دا تھی ڳیا، ٹھیک ہے۔ اچھا، ولا اے جیڑھیاں سپرے والیاں کمپنیاں ہن، اے جیڑھیاں دوائیں والیاں کمپنیاں ہن، اے اڄ کل خودرو جڑی بوٹیاں جیڑھیاں اڳدین کپاہ دے وچ، اوندی واسطے جیڑھی او، ایہا ہے کہ اے پینڈی میتھالین، اے جیڑھی کوئی دوائی ہے، او جیڑھی سٹیندی ہے تے ولا جڑی بوٹیاں ختم تھیندین۔ اوندا ریٹ اے ݙے ڳئے ہن پہلے اے 420 دے اتے، ہݨ او انہیں جیڑھا نا ریٹ کوں ودھا ݙتے نے، 550 تے 600 کر ݙتے نے۔ کیوں؟ انہیں کوں پتہ ہے کہ اڄ کل جیڑھے کسان ہن، ہݨ انہیں کوں کݨک لاسی، چار پیسے ہوسن، ہݨ انہیں کوں لٹݨ والا کم شروع کرو۔ خدا دا خوف کرو۔ اے واحد طبقہ ہے جیڑھا تہاکوں ہݨ گندم فراہم کریسی۔ ولا انہیں دی چمڑی لاہوݨ واسطے اے جیڑھیاں اے کمپنیاں ہن، کھادوں آلیاں، سپرے آلیاں، دوائیں آلیاں، انہیں مطلب اے اپݨا چوتا ٻدھ گھدے جو بھئی ہݨ کسانیں کوں، انہیں دے اتے نگاہ رکھݨ دی ضرورت ہے۔ صرف عثمان بزدار دی نہ، اپݨا وزیر زراعت ہے جیڑھا، اونکوں وی نگاہ رکھݨی ہے۔ اور میں عمران خان کوں آکھساں کہ ایں وقت تاکہ خوراک دا بحران ہی نہ تھیوے اور کسانیں دا مسئلہ وی حل تھیوے۔ اچھا، کجھ عرصہ پہلے جیڑھا نا اے ڈیلر ہن جیڑھے، اے 420 کلو اے ریٹ ݙے ڳئے ہن باقاعدہ۔ ہݨ اے کرونا وائرس جو آئے، ایندے اتے انہیں 600 ریٹ کر ݙتے۔ مطلب اے تاں میں اڳے ݙسایا ہمی کہ ہک ہوندے ڳنڈھ کپݨ یا کھیسا کپݨ عام حالات اچ، ٹھیک ہے، بندہ ایویں بس اچ ویندے، میں ݙسیا ہمی کھیسا کپ گھدا، اونکوں لوکیں کھلے شلے ماریے یا پولیس دے حوالہ ݙتا، پولیس والا اوندا کھیسا کپ کری اونکوں چھوڑ ݙیندی ہے۔ پرچے مرچے تے کرݨے کائے نہیں نا سئیں۔ ہاں، اچھا، مور ڳلن عام حالات ہوندن۔ میں اے ݙسایا ہمی کہ کرونا دے دور اچ، ایں وقت اچ کہیں دا کھیسا کپݨ ایویں وے جیویں کوئی موئے ہوئے بھرا دا گوشت کھاندا کھڑے۔ انہیں کوں شرم نہیں آندی؟ اے او دور ہے، میکوں اے نظردے ساݙی اے قوم اینجھی ہے، پیسے دے پچھوں چھتی ہے۔ اگر انہیں کوں آکھن چا نا سبھائیں کوں قیامت آوݨی ہے، کل کوں قیامت آوݨی ہے، اے کیا کریسن؟ اے جا نمازاں جیڑھیاں نا ڈبل قیمت وچ کر ݙیسن، مخلوق نمازاں پڑھسی ٻیلی، او بھل بخشویسی۔ وے مرو کل کوں، میکوں اڳوں اندا کھڑے، میں آہدا نمی۔ ٹھیک ہے، تے اے ہے جو بھئی تساں اے وقت دے علاقے دے لوگیں کوں، کسانیں کوں لٹ پٹ انہیں شروع کر ݙتی ہے۔ اچھا، حالانکہ ڳالھ اے ہݨ ایویں پیوا ہے، پیوا سمجھدو کائے نا؟ مطلب پیوے دا ساݙے وزیر اعلیٰ کوں تے پتہ ہوسی پیا، عمران خان کوں پتہ کائے نا ہوسی پیوا کیا ہوندے۔ پیوا ہوندے کپاہ دا بیج، اینکوں سٹیندے۔ ٹھیک ہے، او 10 کلو دا تھیلا جیڑھا نا پہلے 200 روپے دا ݙیندے پئن، ہݨ 2000 دا کر ݙتے نے۔ پہلے ہا 900 دا، ہاں، 900 دا پیوا ملدا پیا، اڄ کل 2000 دا تھی ڳیا۔ او ڳالھ کرو انہیں نال۔ کیوں جو انہیں کولوں داݨے آئے کھڑے ہن تھوڑے جئے، ہݨ اے جیڑھے داݨے کپیسن، ولا اڳوں انہیں کاٹن راہوݨی ہے، کپاہ راہوݨی ہے، ہݨ انہیں دا کھیسا ایں کپݨے۔ کوئی پچھݨ والا ہے؟ انہیں کوں پتہ ہے ہر کوئی پئے ڳئے کرونا دے چکر اچ، ہݨ اساں انہیں دیہاتیں دے، کسانیں دے، غریبیں دے کھیسے کپݨے ہن۔ کوئی پچھݨ والا ہے کائے نا؟ ہݨ حالانکہ ساݙے ٻئے بھرا ہن جنہیں کولوں ٹریکٹر کھڑن تھئے، ٹھیک ہے، ہل بلیڈ مریندن، سارا کجھ کریندن، ڈیزل مٹھے تھی ڳئن، انہیں کوں بھرا دل اچ سوچیندے ٻیٹھن، ݙیکھ ہݨ ڈاکٹر ساݙا پھالا لکھیندے۔ ادا میں تہاکوں آکھساں تساں ریٹ گھٹا لین، انہیں واسطے ریٹ گھٹاؤ، ٹھیک ہے، ناراض نہ تھیوے مارکا، تساں ہی کماوݨے، تہاݙے نکے نکے ٻال ہن، ساکوں پتہ ہے پیا، لیکن تساں وی ریٹ گھٹا ݙیو جیویں ڈیزل the rate گھٹ ڳئے۔ اچھا، ٻیا اے ہے کہ کسان شودا ہمیشہ خسارے چ ہے۔ کݙہیں کسان دے منہ تے رت ݙٹھی ہے تساں؟ کشا کائنا۔ کسان شودا پتریں دیاں شادیاں کیویں کریندے، دھیریں کوں کیویں اٹھلیندے، ٻالیں کوں پڑھیندا کیویں وے، تہاکوں کوئی پتہ کائنی۔ تساں تے ٻیٹھو وݙے گھریں دے وچ، تہاکوں تے سرکاری مراعات ملدیاں پئن، کݙہیں تساں کسانیں دے ہو تے تہاکوں پتہ لڳے۔ ٹھیک ہے، ہݨ مہربانی کرو، کسانیں تے کرو رحم، اور انہیں دے جیڑھے اے کھادوں ہن، ایویں کھاد ہئی، اے پچھلی دفعہ 1400 روپے تے ہئی، اڄ او 1700 دی نے کھاد کر ݙتی ہے۔ حالانکہ جیویں ہݨ حال ہے، ادھی قیمتیں تے ول آؤ، کسانیں کوں بچاؤ، آپ ہی بچو۔ مرو، تساں اگر کسانیں کوں نہ بچیسو، دیہاتیں تساں بچدو؟ تساں نہ بچسو، تہاکوں ٹکر نہ ملسی، تہاکوں کݨک نہ ملسی، اگر اے اوکھے تھیسن تاں۔ ٹھیک ہے۔ اچھا، ہݨ اے ہے کہ اے شودے ہمیشہ ہیندے چ ہوندن۔ محکمہ زراعت کوں توجہ ݙیوݨی چاہیدی ہے۔ اے جیڑھیاں سیڈز دیاں کمپنیاں ہن، پیسٹی سائیڈز دیاں کمپنیاں ہن، اے لٹ مار اچ مصروف تھی ڳئن۔ کرونا آ ڳئے، پچھݨ والا ہے کوئی کائنا۔ ہݨ دیہاتی جیڑھے ہن، انہیں دے کھیسے کپو۔ اے انتہائی غلط ڳالھ ہے اور غلط ٹائم they اتے غلط ریٹ ودھیندے پیو۔ ریٹیں کوں گھٹ کرو، لوگیں دے قرضے معاف کرو، بینک ہن جیڑھیاں او قرضے معاف کر ݙیون، کسانیں دے اگر ہن کوئی سود ہن او معاف کرن۔ اے وقت ایہو جیہاں ہے، اوکھا وقت آیا کھڑے، لیکن پوری قوم کوں خوراک دی ضرورت ہے، اونویں کسان کوں وی ضرورت ہے۔ میں تہاکوں ݙساں، میں بطور ڈاکٹر ݙسیندا پیاں، نیوٹریشن دے حوالے نال جیڑھا طبقہ ملک دا، جیڑھا طبقہ غذا پیدا کریندے، جیڑھا طبقہ ملک دا غذا پیدا کریندے، انہیں دیاں رناں تے جوان، انہیں کوں ݙیکھو، او آپ غذائی کمی دا شکار ہن۔ اے ظلم نہیں کہ جیڑھا طبقہ غذا پیدا کریندا کھڑے، تساں پورے ملک کوں ݙیندا پئے، ٹھیک ہے، تساں ولا چا تے ٻاہروں ہی بھڄیندو، پیسے کمیندو، ولا آہدو سئیں کݨک گھٹ ڳئی ہے، اینکوں ولا منگاوݨے، لکھ لعنت ہے اینجھے فیصلہ سازیں دے اتے۔ شرم کرو۔ ہݨ فوری طور دے اتے اے جیڑھا زیادہ ریٹس ہن، انہاں کوں گھٹ کیتا ونڄے اور علاقے دے غریب عوام اور وسیب دا خیال کیتا ونڄے، نہ تے تساں مذاق ہی بݨ ویسو۔ تاریخ اچ تہاݙے اتے لوگ لعن طعن ہی کریسن اور اے وی حق ہوسی انہاں دا کہ اساݙے وزیریں دے اتے، مشیریں دے اتے لعن طعن بھیڄن۔ ولا ٻئی کجھ لعنتاں میں انہاں دے اتے بھیڄݨن جیڑھے صرف شو شا واسطے غریبیں دی مدد کھڑے کریندن اور ٻئے اینجھے ون او لکے پئن۔ ساݙے علاقے دے وزیر مشیر تے ایم پی اے، ایم این اے، او ایویں نظردن جیویں انہیں ساری زندگی جیوݨا ہووے۔ مرو تساں ہی مرݨے، کرونا نال مرو تے بھاویں کہیں ٻی شے نال مرو، لیکن ایں مدد کرو اور انہیں دے گھریں راشن پچاؤ۔ کل میں جیڑھا نا انشاءاللہ راشن دے حوالے نال ہک ٻی اہم موضوع وی ہے، جیندے بارے اے معروف ہے کہ ڈاکٹر صاحب تساں تے تعریفاں کیتن، تساں آکھیے غریبیں کوں ݙیندے پئن، ککھ کائنی ݙتا، تساں پچھو چا علاقے چوں، انہیں دا ناں میں کل گھنساں۔ مارکا میکوں اجازت تھی ڳئی، اللہ حافظ۔